اوست احوال، 15 جولائی 2020۔ نصیر داد محمد نوک آبادی دوشنبے ءِ شپا ماں کراچی ءِ نادراہجاہ این ایم آئی اسپتال ءَ آئی ءِ آپریشن بوتگ ءُ ڈاکٹر عبدالستار ہاشمی ءَ آئی ءِ آپریشن کتگ ءُ نصیر احمد انگت آئی سی یو ءِ تہا انت کہ الحمدللہ آئی ءِ آپریشن سوبمند بوتگ۔ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ کارمستر واجہ محمد جان دشتی ءُ آئی ءِ حسابدار مجید صالح ءَ ماں اسپتال ءَ نصیر احمد ءِ حال پرسی کتگ ءُ اوست ءِ کارمستر واجہ محمد جان دشتی ءُ آئی ءِ حسابدار مجید صالح ءَ ماں مروچی علی کیمسٹ درمان جاہ ءَ گوستگیں ماہ ءَ نادراہانی درمان زرتگ ءُ داتگ انت کہ کل ٹوٹل 35,000 کلدار ءِ درمان بوتگ انت ءُ یک گپے گیر آرگی انت کہ ہر ماہ ءَ علی کیمسٹ درمان جاہ ءَ مدام اوست آہانی دوائیاں زوریت ءُ دنت۔ ءُ دیمتری حال۔ اوست ءِ کارمستر واجہ محمد جان دشتی صاحب ءَ ماں اوست ءِ حسابدار مجید صالح ءِ ہمراہی ءَ کسان سالیں نادراہ حدیثہ صابر ماں سنگانی سر تربت ءِ جہمنندیں کہ کراچی ءِ نادراہجاہ این ایم آئی اسپتال ءَ ڈاکٹر عبداللہ پہنور ءَ پیش داشتگ ءُ کسان سالیں حدیثہ ءِ طبیعت انگہ وش نہ انت کہ گوں بلوچ راج ءَ دستبندی انت کہ پہ کسانکیں حدیثہ ءِ واستا دعا بکن انت تاکہ زوتاں زوت وش بہ بیت انت۔ دیمتری حال۔ اوست گوادر کمیٹی ءِ باسک اکرم یاسین، قادر برکت بلوچ، مجیب بلوچ، نعیم بلوچ ءَ پہ ڈیلیوری کیس ءِ واستا ہون ڈونیٹ کتا ءُ اوست ویلفیئر آرگنائزیشن گوادر کمیٹی ءِ سنگتانی جہد ستا کرزی کہ مدام پہ گریب ءُ تنگ دستیں نادراہانی علاج ءِ واستا ہون ڈونیٹ کن انت ءُ مئے دعا انت کہ مدام سلامت باتاں کہ چشیں وہدا ساڑی انت۔ اش اتاں مرچی ئیں حال۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔ اگہ کجا ہم گریبیں مردمے شما مدد کنگا لوٹ ات تو داتگیں اسکرین ءِ نمبرانی ہمراہی ءَ اوست ءِ اکاؤنٹ ءَ تچکا حال احوال کت کن ات۔